ፍጹም ሰላም ለአኻትኩም ይኹን ኣሕዋቴና ሓተይን ፍትዋት ህፃናት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተሰብ ትንሳኤ ጽዮናውያን ሚድያ ከመይ ኣለኹም ድሓን ዲኹም? ኣነ ድሓን እየ እግዚአብሔር ይመስገን። ሕዚ ኣቕርበልኩም ብኻልኣይ ክፋል ብዛዕባ ባህርያት የዋህ ረባሕታ ዝብል እዩ። ፍትዋት ህፃናት ኣብዚ ሓለፈ ትምህርትና ብዛዕባ እንታይ ተማሂርና ነርና? እሺ ፍትዋት ህፃናት ኣብዚ ሓለፈ ትምህርትና ብቐዳማይ ክፋል ብዛዕባ ባህርያት የዋህ ረባሕታ ኮይኑ ናይ ቀተለን ናይ ቀደሰን ዝብሉ ኣርእስተ ግሳት ብግዜያት ብ10ኦም ክንዲ ስማት ዝርዝር ተማሂርና ነርና። እስኪ ካብ ናይ ቀተለን ናይ ኣነን ናይ ንህነን ዝብሉ ክንዲ ስማት ብ10ኦም ክንዲ ስማት ብግዜያት ንዘርዝር። ኣነ ብዝብል ብቀተለ ቀተልኩ፣ እቀትል፣ እቅትል፣ እቅትል ይብል። ብንህነ ድማ ቀተልና፣ ንቀትል፣ ንቅትል፣ ንቅትል ይብል። ቀደሰ ዝብል ብል ብግዜያት ብኣነን ንህነን ዝብሉ ክንዲ ስማት እንትዝርዘር ቀደስኩ፣ እቀድስ፣ እቀድስ፣ እቀድስ ይብል። ንህነ ብዝብል ውን ቀደስና፣ ንቀድስ፣ ንቀድስ፣ ንቀድስ ይብል ማለት እዩ። ስለዚ ፍትዋት ህፃናት ናይ ዝሓለፈ ትምህርትና ነዚ ይመስል ነይሩ። ሕዚ ድማ ብኻልኣይ ክፋል ብዛዕባ ባህርያት የዋህ ረባሕታ ኮይኑ ነቶም ዝቐረዩና ኣርእስተ ግሳት ብ10ኦም ክንዲ ስማት ብግዜያት ክንዝርዝሮም ኢና። ናብ ናይ ሎማዓን ትምህርትና ንሰጋገር። እሺ ፍትዋት ህፃናት ናይ ሎማዓን ትምህርትና ድማ ባህርያት የዋህ ረባህ ካልኣይ ክፍል። ባህርያት የዋህ ረባህ ስወንርኢ በሰመንቱ ኣርእስተ ግስ ከመዝ ውእቱ። ባህርያት የዋህ ረባሕታ ብሸሞንቲኦም ኣርእስተ ግስ እንትንርኢ ነዚ ይመስል። ሳልሳይ ገብረ በዘይብል ኣርእስተ ግስ፣ ሳልሳይ ገብረ ብዝብል ኣርእስተ ግስ፣ ኣነ ገበርኩ፣ እገብር፣ እግበር፣ እግበር ይብል። ኣነ ገበርኩ ማለት ገበርኩ ሕሉፍ ወይ ድማ ገይረ ሕሉፍ ማለት እዩ። እገብር ይሰርሕ፣ ክሰርሕ እየ ህልውን መጻእን። እግበር እስራሕ ትእዛዝ፣ እግበር ንክሰርሕ ክሰርሕ ውጡን። ንህነ ብዝብል ገበርና፣ ንገብር፣ ንግበር፣ ንግበር ይብል። ገበርና ማለት ገበርና ወይ ድማ ሰራሕና ሕሉፍ፣ ንገብር ንሰርሕ ክንሰርሕ ኢና፣ ንገብር ክንገብር ኢና ህልውን መጻእን። ንግበር ንግበር ትእዛዝ፣ ንግበር ክንገብር ክንሰርሕ ንክንሰርሕ ንክንገብር ውጡን። ኣንተ ብዝብል ገበርከ፣ ትገብር፣ ግበር፣ ትግበር ኢሉ ገበርከ ማለት ሰሪሕኻ፣ ሰራሕኻ፣ ገበርካ፣ ጌርካ ሕሉፍ፣ ትገብር፣ ትገብር ክትገብር ኢኻ ህልውን መጻእን። ግበር ግበር ትእዛዝ፣ ትግበር ክትገብር ንክትገብር፣ ክትሰርሕ ንክትሰርሕ ውጡን። ኣንቲ ብዝብል ድማ ገበርኪ፣ ትገብሪ፣ ግበሪ፣ ትግበሪ። ኣንቲ ገበርኪ ማለት ገበርኪ ወይ ድማ ሰራሕኺ ማለት እዩ። እዚ እውን ሕሉፍ። ትገብሪ ትሰርሒ፣ ክትሰርሒ ኢኺ ህልውን መጻእን። ግበሪ ግበሪ ትእዛዝ፣ ትግበሪ ክትገብሪ ንክትሰርሒ ንክትገብሪ ውጡን። ኣንትሙ ብዝብል ገበርክሙ፣ ትገብሩ፣ ግበሩ፣ ትግበሩ ይብል። ገበርክሙ ማለት ገበርኩም፣ ሰራሕኩም፣ ሰሪሕኩም፣ ጌርኩም ሕሉፍ። ትገብሩ ትሰርሑ፣ ክትሰርሑ ኢኹም፣ ትገብሩ ክትገብሩ ኢኹም ህልውን መጻእን። ግበሩ ግበሩ ስርሑ ትእዛዝ፣ ትግበሩ ክትገብሩ ክትሰርሑ ንክትገብሩ ንክትሰርሑ ውጡን። ኣንትን ብዝብል ገበርክን፣ ትገብራ፣ ግበራ፣ ትግበራ። ገበርክን ማለት ሰራሕኽን ወይ ድማ ሰሪሕኽን ሕሉፍ። ትገብራ ትሰርሓ፣ ክትሰርሓ ኢኽን ህልውን መጻእን። ግበራ ግበራ ወይ ድማ ስርሓ ትእዛዝ፣ ትግበራ ክትገብራ ክትሰርሓ ንክትገብራ
نختسرحا وطون وقتو بزبل جبرة يجبر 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 يبل جبرة مالت سرحة حروف يجبر يسرح يسرحيو اللون مثلا يجبر يسرح تزاز يجبر كجبر نخجبر وطون يأتي بزبل جبرت تجبر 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 إلو جبرت مالت سرحت مالتيو حلوف تجبر تسرح كتسرحيا اللون مثلا تجبر تسرح تزاز تجبر كتجبر نختجبر وطون وطومو بزبل جبرو يجبرو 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 إلو جبرو مالت سرحو مالتيو حلوف يجبرو يسرحو كسرحو يوم اللون مثلا يجبرو يسرحو تزاز يجبرو خسرحو نخسرحو وطون وطون بزبل جبرا يجبرا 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 إلو جبرا مالت سرحا مالتيو يجبرا يسرحا يجبرا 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 مالت يسرحا تزاز يجبرا كسرحا نخسرحا وطون فتوات أنا سلازي ناي جبرا زبل أرستقس بعصرتهم كنسمات بجزيها سرزر نزي مسل حزد ما ناي تنبل زبل أرستقس بعصرتهم كنسمات بجزيها سرزر كنسجاجرينا تنبل بزبل أنا تنبلكو اتنبل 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 أنا تنبلكو مالت أمالدكو مالتيو اتنبل يمالد كمالدية اللون مثلا تنبل أمالد ويدما كمالد علني تأزاز تنبل نخمالد كمالد وطن نهنا بزبل تنبلنا نتنبل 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 تنبلنا أمالدنا حلوف نتنبل نمالد كنمالدينا اللون مثلا نتنبل نمالد كنمالدينها اللون مثلا نتنبل نمالد ويدما كنمالد علنا تأزاز نتنبل نخنمالد كنمالد وطون أنت تنبلك تتنبل تنبل تتنبل تنبلك مالت أمالدك مالتيو حلوف تتنبل تمالد ويدما كتمالد يخول اللون مثلا تنبل أمالد تزاز تتنبل كتمالد نختمالد وطون أنتي بزبل تنبلكي تتنبلي تنبلي تتنبلي تنبلكي مالت أمالدكي مالتيو حروف تتنبلي تمالدي كتمالدي خي اللون مثلا تنبلي أمالدي وطون تنبلي أمالدي تزاز تتنبلي تمالدي نختمالدي وطون أنتمو بزبل تنبلكمو تتنبلو تنبلو تتنبلو إلو تنبلكمو مالت أمالدكم مالتيو حلوف تتنبلو تمالدو ختمالدو يخم اللون مثلا تنبلو أمالدو تزاز تتنبلو كتمالدو نختمالدو وطون أنتن بزبل تنبلكن تتنبلا تنبلا تتنبلا تنبلكن مالت أمالدخن مالتيو حلوف تتنبلا تمالدا اللون مثلا تنبلا أمالدا تزاز تتنبلا كتمالدا نختمالدا وطون وقتو تنبلا يتنبل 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 تنبلا مالت أمالدا مالتيو يتنبل يمالد يتنبل كمالديو تنبلا مالت أمالدا مالتيو يتنبل يمالد ويدما كمالديو اللون مثلا يتنبل يمالد تزاز يتنبل كمالد نخمالد وطون يأتي بزبل
تنبلت تتنبل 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 تنبلت عمالدت حلوف تتنبل تمالد ختمالديا اللون متعن تتنبل تمالد تزاز تتنبل كتمالد نختمالد وطن وطن بزبل تنملو يتنبلو يتنملو يتنملو تنملو عمالدو حلوف يتنبلو يمالدو اللون متعن يتنبلو يمالدو تزاز يتنبلو كمالدو نخمالدو وطن وطن بزبل تنملا يتنبلا يتنملا يتنملا تنملا مالت عمالدا مالتيو يتنبلا يمالدا كمالدا ين اللون متعن يتنملا يمالدا تزاز يتنملا كمالدا نخمالدا وطن ስለዚህ ናይ ተንበለ ዝብል አርእስተ ግስ በ10 ክንስማት ብግዜያት ዝርዝር ነዚ መስል ሓምሻይ ባረከ ብዝብል አነ ባረኩ እባርክ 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 ባረኩ ማለት ባረኩ ሕሉፍ እባርክ እባርክ ክባርክየ ህልውን መጻል እባርክ እባርክ ትእዛዝ እባርክ كبارخ نخبارخ وطن نهنا باركنا نبارك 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 باركنا بارخنا حلوف نبارك نبارخ كنبارخنا هلون متعن نبارك نبارخ تزاز نبارك كنبارخ نخبارخ وطن أنت باركت تبارك بارك تبارك بارك بارخك حلوف تبارك تبارخ كتبارخيخا اللون مزعن بارك بارخ تزاز تبارك كتبارخ نختبارخ وطن أنتي باركي تباركي باركي تباركي باركي مالت بارخكي حلوف تباركي تبارخي كتبارخيخي اللون مزعن باركي بارخي تزاز تباركي كتبارخي نختبارخي وطن أنتمو باركمو تباركو باركو تباركو باركمو بارككم بارككم حلوف تباركو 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 كتباركو إيخم اللون مزعن باركو باركو تزاز تباركو كتبارخوم نكتبارخوم وطن أنتن باركن تباركا باركا تباركا باركن باركن ويدما باركن حلوف تباركا تباركا كتباركا أخن اللون متعن باركا باركا تزاز تباركا كتباركا نكتباركا وطن وقتو بارك يبارك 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 بارك بارخ حلوف يبارك يبارخ كبارخ يوم اللون متعن يبارك يبارخ تزاز يبارك كبارخ نخبارخ وطن يأتي باركت تبارك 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 باركت بارخت بارخت حلوف تبارك تبارخ كتبارخيا اللون متعن تبارك كتبارخ تبارك تبارخ تزاز تبارك كتبارخ نختبارخ اللون متعن وتم باركو يباركو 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 باركو بارخو حلوف يباركو يباركو كبارخو يوم اللون متعن يباركو كبارخو يباركو يباركو تزاز يباركو كبارخو نخبارخو وطن وطن باركا يباركا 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 باركا بارخا حلوف يباركا يبارخا كبارخا أيان اللون متعن يباركا يبارخا تزاز يباركا كبارخا
نخبارها وطون فتوات تعالات ناي لما عندي تمرتنا نزي مثل نيرو لما عندي بحافشة ناي جابران تنولا باركة زولو أرستقسات بعشرة يوم كنت سمعت بقديات زرزر تمايرنا فتوات تعالات ناي لما عندي تمرتنا نزي مثل نيرو بخالي تمرتك سان راخب بسلام تصنحو سبسكرايب مقار بيتساب تنتايت يوناوي الميديا خونو شير لايك كومنت مقار دماي ترسعو بسلام تصنحو